ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى ئورۇز. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. ۋەتەنداش، بۈگۈن چىسلاغ 2026-يىل 3-ئاينىڭ 3-كۈنى، ھەپتىگە سەيشەنبە، ۋەتەنداش. ھازىر ئۆينىڭ ئىچىدە سۆزلەي دېسەم، ئۇششاق نەۋرىلىرىم بار. بىرسى ئۇخلاۋاتىدۇ، بىرسى سەكرەپ ئويناۋاتىدۇ، ۋەتەندىشىم. مەن ھازىر يەنە باشقا بىر يەرگە كېلىپ قالدىم. تالاغا چىقىپ، بىر دەرەخنىڭ ئاستىدا سۆزلەي دېسەم، ھاۋا تۇتۇق، يامغۇر يېغىۋاتىدۇ، لاي پاتقاق. مۇشۇ يەرنى تاللىۋالدىم، مۇشۇ ئۆينىڭ چىرايلىق يېرى ئىكەن مۇشۇ دەپ، ۋەتەنداش. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەلىرىمدە ئاۋۋال باشلىسام، بىر رىۋايەت. ھەر قانداق بىر دەۋردە شۇ دەۋرگە خاس رىۋايەت بولىدۇ، شۇ دەۋرگە خاس ئەپسانە بولىدۇ، شۇ دەۋرگە خاس ھېكايە چۆچەك بولىدۇ، ۋەتەنداش. 20-ئەسىر ئۈچۈن شۇ رىۋايەت، شۇ ئەپسانە. ئۇچار تەخسە. ئۇچار تەخسە ئەپسانىسى، ئۇچار تەخسە رىۋايىتى ئىدى. بۈگۈن سىلەرگە شۇنداق بىر خەۋەرنى يەتكۈزىمەن، سىلەر ئويلاپ كۆرۈڭلار، مەن بۇنى رىۋايەت دېدىم. يەنە دېسەم، ئەپسانە دېسەممۇ توغرا بولىدۇ، ۋەتەنداش. بۇ يەنە جۇڭگو كومپارتىيەسىگە باغلىق بىر ئەپسانە، جۇڭگو كومپارتىيەسىگە باغلىق بىر رىۋايەت. 4 ياشلىق بالىنىڭ 4 ياشلىق سەۋىيەسىگە ياكى 4 ياشلىق قۇرامىغا باغلىق ئەقىل بولىدۇ، ۋەتەندىشىم. بۈگۈن ئويلايمىزكى، 1 مىليارد 400 مىليون دەيدۇ، ئەڭ ئاخىرقى ھېسابتا لى مىياڭ ئەپەندى تور بېتىدە ئېتىراپ قىلدى، جۇڭگونىڭ نوپۇسى 1 مىليارد 400 مىليون ئەمەس، 350 مىليون دېدى. بۇ توغرا، بۇ نۇرغۇن تەتقىقاتلاردىن كېيىن ئوبزورچى لى مۇياڭ ئەپەندى ئوتتۇرىغا قويغان ھېساب. بۇنىڭ مەقسىتى خىتاينىڭ 1 مىليارد، 2 مىليارد دېيىۋېلىشى، قورساقتىكى غۇم پەقەتلا بىر. ئۇ بولسىمۇ تىبەتنى قولدىن چىقارمايمەن. ئۇيغۇرىستاننى قولدىن چىقارمايمەن. مەن بۇنچىۋالا پاقىنى ئىشلىتىپ ئىچىدە قەيەردە باقىمەن دەپ دۇنياغا مۇتتەھەملىك قىلىشتىن باشقا نەرسە ئەمەس. شۇنىڭ ئۈچۈن يالغان سۆزلەپ ھازىرغىچە ئۆزىنى 1 مىليارد 600 مىليون، 1 مىليارد 400 مىليون دەپ ئاتاپتىكەن. ئەنە پاش قىلدى لى مۇياڭ 320 مىليون. بىز ھازىر شۇ 320 مىليون مىللەت دەيلى، خىتاي مىللىتىنى، 320 مىليون مىللەتنىڭ 4 ياشلىق بالىچىرەك ئەقلى بولمىسا، ئۇنى نېمە دەيمىز، ۋەتەندىشىم؟ نېمە ئۈچۈن بۇنداق سۆزلەيسەن دەپ سوراپ قېلىشىڭىز مۇمكىن، مەن سىزگە ئېيتىپ بېرەي. تۈنۈگۈنلەردە 2-كۈنى ئەنگلىيە پۇل مۇئامىلە گېزىتىدە بىر خەۋەر ئېلان قىلىنىپتۇ. ئېلان قىلىنغاندا نېمە دەپ ئېلان قىلىپتۇ دېسىڭىز، ھازىر ئىراننىڭ يەر ئاستى يولى، يەر ئۈستى يولى، ئۇنىڭ ئىنقىلابىي قوغدىغۇچى ئارمىيەسى قەيەردە تۇرىدۇ، قايسى كوچىدا ماڭىدۇ؟ مەسىلەن، باسىت كوچىسى دەيدىغان بىر كوچىسى باركەن، ئۇ كوچىغا كىم كىرىدۇ، كىم چىقىپ تۇرىدۇ، ئۇنىڭ ماڭىدىغان يولى قاچان ۋە قەيەردە ئىشتىن چۈشىدۇ، ئىشتىن چۈشىدىغان ۋاقتى قاچان؟ پالانى ئادەم ياكى ئۇنىڭ تۇرالغۇ ئۆيى نەدە؟ مۇشۇلارنىڭ ھەممىسىنى ئىسرائىلىيە كۆزىتىپ تۇردى دەيدۇ. لېكىن بۇ قېتىم ئىسرائىلىيە ئەمەس. پۇل مۇئامىلە گېزىتى بۇ قېتىم ئىسرائىلىيە ئەمەس. ئامېرىكا قوشما شتاتلىرى مەركىزىي ئىستىخبارات ئىدارىسى. يەنى خىتاي تىلىدا بۇ قالسا ئېيتىلىدۇ جۇمۇ، جۇڭياڭ چىڭباۋجۈ. ئامېرىكا مەركىزىي ئىستىخبارات ئىدارىسى ئىراننىڭ مۇشۇ مەخپىيەتلىكىنى ئۇششاق چوڭ ھەممىسىنى بەش قولدەك بىلىدۇ. شۇڭا بۇ قېتىم ئىرانغا قىلىنغان ھۇجۇم غەلىبىگە ئېرىشتى، دەپ خۇلاسە چىقىرىپتۇ. ئۇ نېمە، ۋەتەندىشىم؟ خىتاي ھازىر مەملىكەتتە يول-يولدا، بېكەت-بېكەتتە، نۇقتا-نۇقتىدا، ھەتتا ئائىلىلەرگىچە كىرىپ چىقىدىغان ئائىلىلەرگىچە، پۈتۈن مەملىكەت، خىتاي مەملىكىتى مىقياسىدا 750 مىليون كۆزەتكۈچى كامېرا ئورۇنلاشتۇردى، ۋەتەنداش. بۈگۈن ئىرانغا شۇ كامېرانى ئورۇنلاشتۇرۇپ بەرگەن خىتاي ھۆكۈمىتى. خىتاي ھۆكۈمىتىنىڭ كامېراسى ئىراننىڭ كامېراسى بىلەن، كۆزەتكۈچى كامېراسى بىلەن ئوخشاش. بۇ قېتىم مەركىزىي ئىستىخبارات ئىدارىسى، ئامېرىكا قوشما شتاتلىرى ئىراننىڭ شۇ كامېراسىغا ئىنتېرنېت يولى ئارقىلىق، بەلكى شۇنداق ياكى باشقا تېخنىكا ئارقىلىق كىرىپ كېلىپ، ئىراننىڭ پۈتۈن دۆلەتنىڭ مەخپىيەتلىكىنى بەش قولدەك ئىگىلەپ بولغان گەپ، ۋەتەنداش. خىتاينىڭچۇ؟ خىتاينىڭ قېچىپ كېتەمدۇ؟ خىتاينىڭ قېچىپ قۇتۇلالامدۇ، ۋەتەنداش؟ مۇمكىن ئەمەس، مۇمكىن ئەمەس. شۇنىڭ ئۈچۈن نېمىشقا مۇمكىن ئەمەسلىكىنى سەن ئۆزۈڭ خۇلاسە چىقىرىسەن بۇنىڭدىن دېسىڭىز، بۈگۈن كېچە شى جىنپىڭ دېگەن بۇيرۇق چۈشۈرۈپ، پۈتۈن مەملىكەتتىكى كۆزەتكۈچ كامېرانى ئەمەلدىن قالدۇرۇش بۇيرۇقىنى چۈشۈرۈپ، دەرھال ئىجرا قىل دەپتۇ. چۈشەندىڭىزمۇ، ۋەتەندىشىم؟ مەن بۈگۈن شى جىنپىڭغا شۇنى ئېيتىمەنكى، ئوغۇل بالىچىلىق، سەن ئەمدى ئىككى خىل كامېرا كۆزىتىش شەكلى بار. بىرى تىبەتتە كامېرا كۆزىتىش شەكلى، بىرسى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا كۆزىتىش كامېرا شەكلى. ئەمدى بۇلارنى سۆكۈۋەتمە. ھەرگىز سۆكۈۋەتمە. مەن قوللايمەن. بۇ كامېرالارنى ھەرگىز سۆكۈۋەتمە. مەملىكەتنىڭ باشقا يېرىدىكى كامېرالىرىڭنى سۆكۈۋەتسەڭ سۆكۈۋەت. تىبەتكە ئورناتقان كامېرانى، ئۈرۈمچىگە، ئۇيغۇرىستانغا، مۇستەملىكە ئۇيغۇرىستانغا ئورناتقان كامېرانى ھەرگىز سۆكمە، بولامدۇ، شى جىنپىڭ؟ قارا، دۇنيادا ئىككى قۇدرەتلىك ئورگان، ئىسرائىلىيە موساد، ئامېرىكا قوشما شتاتلىرى، جۇڭياڭ چىڭباۋيۈ، مەركىزىي ئىستىخبارات ئىدارىسى. شۇڭا شى جىنپىڭ تىبەتتىكى كامېرالارنى سۆكۈۋەتمە كۆزەتكۈچى، ئۇيغۇرىستاندىكى كامېرالارنى سۆكۈۋەتمە كۆزەتكۈچى. بۇ كامېرالارنى ھەرگىز سۆكۈۋەتمە. بولامدۇ؟ شى جىنپىڭ ئەپەندى، مانا تەبرىكلەيمىز دەيمەن. مانا تەبرىكلەيمىز. 350 مىليون نوپۇسى بار. بىر جۇڭگو، بىر دۆلەت. 4 ياشلىق بالا ئويلاپ يېتەلەيدىغان مۇشۇ خىياللارنى، مۇشۇنى ئويلاپ يېتەلمىگەندىكەن، لەنەت ئەي. سېنىڭ مىللەتلىكىڭگە لەنەت، دۆلەتلىكىڭگە لەنەت. بۈگۈن مانا مۇشۇ، ئەمدى قېچىپ قۇتۇلالمايسەن. مۇمكىن ئەمەس. پىرېزىدېنت دونالد ترامپ ئىرانغا ھۇجۇم قىلىپ، خامانېي ئۆلدى دېگەن خەۋەرنى يەتكۈزگەن كۈنى، ئامېرىكىنىڭ شۇنداق ئۆلچەملىك، شۇنداق مۇجەسسەم ئاخبارات ئىگىلەش ئىقتىدارىدىن ھەرگىز گۇمان قىلما. ھېچكىم قېچىپ قۇتۇلالمايدۇ دېگەن ئىدى. بۈگۈن سەن شى جىنپىڭ قېچىپ قۇتۇلالمايسەن. پۈتۈن ئاپپارات، پۈتۈن ئاخبارات مۇشۇ ئورگاننىڭ بىرى، موسادنىڭ يەنە بىرى، مەركىزىي ئىستىخبارات ئىدارىسىنىڭ ئامېرىكا قوشما شتاتلار قولىدا ئىكەنلىكىگە ئىشىنىمىز. مانا بۇ ھازىرقى نېمە؟ ۋەتەندىشىم باشلىدىم دېگەنتىم، ھەر دەۋرنىڭ رىۋايىتى بولىدۇ. بۇ ئەمدى 21-ئەسىرنىڭ رىۋايىتى دەپ خاتىرىلىۋېلىڭ، ۋەتەنداش. بولامدۇ؟ ئەمدى ما خەۋەرلەرنى سىلەرگە يەتكۈزەيلى بۈگۈن. خەۋەرلەرنى يەتكۈزەيلى. ھازىر قىسقا خەۋەرنى ئاڭلىۋېتىڭ. بوشلۇق، دىققەت، كەچۈرۈڭلار، بوشلۇق 1 دەقىقە ئىچىدە ئوتقا ئايلاندى. بەلكى ئىران ھاۋا تەۋەلىكى، ئىراننىڭ ھاۋا بوشلۇقى بولسا كېرەك. پىرېزىدېنت دونالد ترامپ قاتتىق غەزەپلەندى. تارىخىي خاراكتېرلىك غەزەپ ھەرىكىتىنى بىر جۈملە سۆز بىلەن تەستىقلىدى. ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا يۈز بېرىدىغان كەڭ كۆلەملىك زور توقۇنۇشنىڭ ئالدىنقى مارشى. بەلكى ئىراندىكى ۋەقەلەر ئالدىنقى مارشى. شى جىنپىڭ شىددەتلىك ۋە ئىنتايىن ئېنىق سىگنال تاپشۇرۇپ ئالدى. شى جىنپىڭ ئاڭلاپ بولۇپلا بۇيرۇق چۈشۈردى. پۈتۈن مەملىكەتتىكى نازارەت كامېرالىرىنى سۆكۈپ تاشلا، دېدى، بۇيرۇق چۈشۈردى. ئاپېللو ئاخبارات تورى، 3-ئاينىڭ 3-كۈنى، يۇتۇب، ۋەتەنداش. سوغۇق مۇشۇ يەر جۇمۇ، ۋەتەنداش، مۇشۇ يەرمۇ سوغۇق ھازىر. نېمە بولدى بۇ يەر؟ يەنە بىر خەۋەر. قورقۇنچلۇق بىر ئىش. شى جىنپىڭ پۈتۈن مەملىكەتكە نازارەت قىلىش، ھە، دەپ بولدۇق ئۇنى. كامېرالىرىنى ئەمەلدىن قالدۇرۇشقا بۇيرۇق چۈشۈردى. ماۋزۇلۇق خەۋەر. 3-ئاينىڭ، ھە، توغرا، ئەمدى باشلىنىپتۇ. 3-ئاينىڭ 22-كۈنى ۋەنبى تور بېتىدە ئېلان قىلىندى. ئاپتورى جاڭ فېڭ. ھېچكىم ئويلاپ باقمىغان بىر مەسىلە. سەن سان-ساناقسىز نازارەت كامېرالىرىنى ئورۇنلاشتۇرۇپ، پۇقرالارنى نازارەت قىلىش، ئاخىرى كېلىپ بۇ نازارەت كامېرالىرى بۇ دۆلەتنىڭ مەخپىيەتلىكىنى ساتتى. ئەنگلىيە پۇل مۇئامىلە گېزىتى ئىران سىياسىي ھاكىمىيىتىنىڭ داھىيسى خامانىنى ئۆلتۈرۈش ھەرىكىتى توغرىسىدا بىر پارچە جىددىي خەۋەر ئېلان قىلدى. ئۇنىڭ، ئەنگلىيە، كەچۈرۈڭلار، ئەنگلىيەنىڭ ئىستىخبارات خادىملىرى، ۋاي، كەچۈرۈڭلار. خەتنى قويالمىدىم. ئىسرائىلىيەنىڭ ئىستىخبارات خادىملىرى كۆپ يىللاردىن بېرى ئىراننىڭ نازارەت كامېرالىرىغا كىرىپ چىقىپ تۇردى. بۇ قېتىم ئىران توغرىسىدا ئىستىخبارات بىلەن تەمىنلىگەن ئىسرائىلىيەنىڭ موساد ئەمەس، بەلكى ئامېرىكا ئىستىخبارات ئورگىنى، يەنى مەركىزىي ئىستىخبارات ئىدارىسىدۇر. باشتا كىرىش سۆزى سۆزلىۋەتتۇق. بۈگۈن ما پاكىت بىلەن، مەسىلەن، بۇ خەۋەرنى ئەنگلىيە پۇل مۇئامىلە دۇنياۋى گېزىت، ئەنگلىيە پۇل مۇئامىلە گېزىتى مۇشۇ شەكىلدە ئېلان قىپتۇ. مەن سىلەرگە قىسقارتىپ يەتكۈزدۈم، ۋەتەنداشلار. شۇنىڭدىن جۇڭگو كومپارتىيەسى ئورۇنلاشتۇرغان، پۈتۈن مەملىكەتكە ئورۇنلاشتۇرغىنى 750 مىليوندىن ئارتۇق. بۇنىڭ ئىچىدە بەلكى ئەڭ يامىنى تىبەتكە ئورۇنلاشتۇرغىنى، ئەڭ يامىنى مۇستەملىكە ئۇيغۇرىستانغا ئورۇنلاشتۇرغىنى. 750 مىليوندىن ئارتۇق كامېرا قانچىلىك پۇل كەتتى، قانچىلىك ۋاقىت كەتتى، قانچىلىك تېخنىكا كەتتى. بۇنىڭ ئۈچۈن ئەمدى ھازىر بىكار قىلدىڭ. دېمەك، سېنىڭ ئەقلىڭ 4 ياشلىق بالىنىڭ ئەقلىچىلىكمۇ ئەقىللىق ئەمەس، ئەي خىتاي. ئەمدىلىكتە يەنە بىر قىسقا خەۋەر. ئەنە ئاڭلىۋېتىڭلار، ۋەتەندىشىم. بۈگۈن پىرېزىدېنت دونالد ترامپ ئەمەلىي كۈچ دەپ 21-ئەسىرنىڭ پىرىنسىپىنى بېكىتتى. خەلقئارا قانۇن ئەزەلدىن كوممۇنىست ھاكىمىيەتلەرنىڭ ۋە تېررورىستلارنىڭ ياۋۇز كۈچىنى چەكلەپ قالالمىدى. ئادالەتنىڭ مۇشتۇمى بۈگۈن تۈرۈلدى. ئادالەتنىڭ مۇشتۇمى بۈگۈن بىردىنبىر ئادالەت بولۇپ قالدى. پىرېزىدېنت دونالد ترامپنىڭ سۆزلىگەن سۆزى. شىڭشې تور بېتى، خەلقئارا تەرتىپ ئاغدۇرۇلدى. يېڭى دەۋر ئادالەت مۇشتۇمى يول ئاچتى ماۋزۇلۇق خەۋەردىن ئېلىندى. 3-ئاينىڭ 1-كۈنى. جۇڭگوغا نەزەر تور بېتى. ئەمدىلىكتە سۆزلەيدىغىنىمىز مۇنداق، ۋەتەنداش. پىرېزىدېنت دونالد ترامپ كۈچلۈك ئالدىن مۇنداق مەلۇمات بەردى. مۇنداق مەلۇمات بەردى. ھەقىقىي زەربە بېرىش دولقۇنى ئالدىمىزدا يېتىپ كېلىدۇ، دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 2-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ 3-ئاينىڭ 2-كۈنى مەتبۇئاتتا مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا ئارمىيەسى ئىرانغا قاتتىق زەربە بېرىۋاتىدۇ. لېكىن زور دولقۇن تېخى يېتىپ كەلمىدى. ئىراننىڭ ۋەزىيىتى تېخىمۇ ئېغىر بولىدۇ. پىرېزىدېنت دونالد ترامپ يەنە مۇنداق كۆرسەتتى. سۆھبەت مەغلۇپ بولدى. چۈنكى بۇ كىشىلەر بىلەن كېلىشىم ئىمزالاش، سۆھبەت قۇرۇش مۇمكىن بولمىدى. ئىران سۇيۇقلاندۇرۇلغان ئاتوم ماددىسىنى توختاتمايدۇ. يەنە بىر خەۋەر، ۋەتەنداش. ئامېرىكا جۇڭگو زور كۆلەمدە توقۇنۇشنىڭ ئالدىنقى مارشى. شى جىنپىڭ شىددەتلىك، بەلكى ئېنىق سىگنال تاپشۇرۇپ ئالدى ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 2-كۈنى گېرمانىيە ئاۋازى رادىيوسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. بارلىق ئوبزورچىلار ھەممىسى مۇنداق ھېسابلىدى. جۇڭگونىڭ پۈتۈن رەھبەرلىكىنىڭ ئەنسىرەشكە تولۇق ئاساسى بار. جۇڭگو رەھبەرلىكى، ئومۇمىي رەھبەرلىكنىڭ ئەنسىرەشكە تامامەن ئاساسى بار. ناھايىتى كەڭ تارقىلىۋاتقان بىر نەزەرىيەدە مۇنداق كۆرسىتىلدى. بۇ قېتىم ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ ئىرانغا زەربە بېرىشى پەقەت جۇڭگو بىلەن زور كۆلەمدە توقۇنۇشنىڭ ئالدىنقى مارشىدۇر. جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىگە يېقىن تۇرىدىغان ۋاشىنگتون بىلىم خەزنىسى خادىسون تەتقىقات ئورنى جۇڭگو مەسىلىسى تەتقىقاتچىسى زەينەپ رېبوۋا مۇنداق كۆرسەتتى: ئاتالمىش ئىران مەسىلىسى پەقەت ئىرانغا چېتىشلىق مەسىلە ئەمەس. پىرېزىدېنت دونالد ترامپنىڭ ئىرانغا زەربە بېرىشى تۆۋەندىكى قائىدىنى چۈشەنگەن ئامېرىكىنىڭ بىر نەپەر بۈيۈك پىرېزىدېنت ئىكەنلىكىنى چۈشەندۈرۈپ بەردى. بۈگۈن ئىراننىڭ كىم ئىكەنلىكىنى تولۇق چۈشەنگەن ئامېرىكىنىڭ بىر نەپەر پىرېزىدېنتى، نۆۋەتتىكى پىرېزىدېنت دونالد ترامپنى چۈشەندۈرۈپ بەردى. دونالد ترامپ نېمە ئۈچۈن ئىرانغا ھۇجۇم قىلىدىغانلىقىنى ئۆزى چۈشەندى. يەنى ئۇلۇغ ئوكيانغا تۇتىشىدىغان يول مۇقەررەر ئىراندىن ئۆتۈشى كېرەك. چۈشەندىڭىزمۇ، ۋەتەنداش؟ ھازىر تىنچ ئوكيان، ئاسىيا، ھىندى تىنچ ئوكيان، ئاسىيا، خىتاي تالىشىۋاتقان بىردىنبىر مەيدان. ئامېرىكىدىن تالىشىۋاتقان بىردىنبىر مەيدان. خىتاي ھىندى تىنچ ئوكيان رايونىغا ھۆكۈمرانلىق قىلماقچى ياكى مۇشۇ دۆلەتتە چوڭ دۆلەت بولۇپ، ھەممىنى باشقۇرماقچى. ئۇنىڭ خام خىيالى شۇ. بۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ ئىرانغا زەربە بەردى، چۈنكى پىرېزىدېنت دونالد ترامپ بىردىنبىر پىرېزىدېنت بولۇشقا مۇمكىنكى، لازىمكى، چۈنكى پىرېزىدېنت دونالد ترامپ ئىران دېگەن بۇ دۆلەتنىڭ بېقىنىدىن ئۇلۇغ ئوكيانغا ئۆتۈشىدىغان، تۇتىشىدىغان يول بار. شۇڭا بۇنى ئۇرۇش كېرەك، بۇ يولنى تاقاش كېرەك. خىتاي بۇ يولدىن پايدىلانماسلىقى كېرەك. مەقسەت مۇشۇ. ئۆتۈش كېرەك، مانا. ئۇلۇغ ئوكيانغا تۇتىشىدىغان يول مۇقەررەر ئىراندىن ئۆتۈش كېرەك. زەينەپ رېبوۋا مۇنداق ھېسابلىدى. پىرېزىدېنت دونالد ترامپ قوزغىغان تارىخىي خاراكتېرلىك غەزەپ ھەربىي ھەرىكىتى تېخىمۇ زور كۆلەملىك ئىستراتېگىيەلىك ھەرىكەتنىڭ تەركىبىي قىسمىدۇر. جۇڭگونىڭ يەر شارى تەسىرىنى بوغۇپ تاشلاشنى مەقسەت قىلىدۇ. جۇڭگونىڭ يەر شارى تەسىرىنى بوغۇپ تاشلاشنى مەقسەت قىلىدۇ. ۋاشىنگتوننىڭ تېھران سىياسىي ھاكىمىيىتىنى ئاغدۇرۇشنى ئىلگىرى سۈرۈشى بېيجىڭنىڭ ئوتتۇرا شەرقتىكى مۇھىم دوستىدىن ئايرىۋېتىشىنى مەقسەت قىلىدۇ. مۇشۇ يېقىن كۈنلەردە ئامېرىكا شۇنىڭ ئۈچۈن ھەربىي ئىشلار پۈتۈنلەي دېگۈدەك ھىندى تىنچ ئوكيانغا مەركەزلەشتۈرىدۇ ۋە يۆتكەيدۇ. مۇشۇ يېقىن ئارىلىقتا ئامېرىكا قوشما شتاتلىرى پۈتۈن ھەربىي كۈچىنى ھىندى تىنچ ئوكيانغا يۆتكەيدۇ، مەركەزلەشتۈرىدۇ. جۇڭگولۇقلارنىڭ ئىنكاسى مۇنداق بولدى. ستانفورد ئۇنىۋېرسىتېتىنىڭ ئالىمى ۋۇ گوگۇاڭ مۇنداق يازدى: بۇ خەۋەرنى ئاڭلاپ، خۇشلۇقۇمدىن كۆزلىرىمدىن ياش تۆكۈلدى. بۈگۈن ئامېرىكىدا ياشاۋاتقان ۋۇ گوگۇاڭ خامېنېي ئىران ئۆلدى دېگەن خەۋەرنى ئاڭلاپ مۇنداق يازدى: مەن جۇڭگولۇقلارنىڭ يېقىن كەلگۈسىدە مۇشۇنداق بىر كۈننى خاتىرىلىشىنى ئۈمىد قىلىمەن. يەنى بۇ دېگەندە، ئىراندا خامېنېي ئۆلدى، ھاكىمىيەتمۇ ئۆلدى ھېسابتا. مەن بۇنىڭ ئۈچۈن كۆزۈمدىن ياش تۆكتۈم، دەيدۇ ۋۇ گوگۇاڭ. بۇمۇ جۇڭگودىكى ئۆكتىچى كۈچلەرنىڭ بىرسى، جۇڭگودىن قېچىپ كېلىپ، ئامېرىكىدا سىياسىي پاناھلىق ئالغان ئادەم. ئەمدى بۇ نۆۋەت، بىز خوش بولىدىغان نۆۋەت ئاز كۈندە يېتىپ كېلىدۇ. شۇنداقلا ئىرانغا ئوخشاشلا بېيجىڭدىمۇ بىرسى چوقۇم ئۆلتۈرۈلىدۇ، بىر تەنتەنە يېتىپ كېلىدۇ، پۈتۈن خەلق ئىران خەلقىدەك خوش بولىدۇ ۋە قارشى ئالىدۇ، دەۋاتىدۇ. 90% ئىرانلىق مەسخىرە ئارىلاش كۈلۈشكە باشلىدى. بولۇپمۇ چوڭ ياشتىكىلەر، نۇرغۇنلىغان جۇڭگو تور بەتچىلەر ئىنكاس يېزىپ، جۇڭگو مەسىلىسى بويىچە ئېغىر مەسىلىلەرنى ئوتتۇرىغا قويدى. مادۇرو خامېنېيدىن كېيىن كېلەر قېتىم مادۇرو، دەسلەپتە 1-ئاينىڭ 3-كۈنى مادۇرو، 2-ئاينىڭ 28-كۈنى خامېنېي. ئەمدى مادۇرو ۋە خامېنېيدىن كېيىن ئۈچىنچى نۆۋەت كىمگە كەلدى؟ سىراق بەلگىسى قويۇپتۇ، ۋەتەنداش. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ جۇڭگو خەلقىگە ياردەم بېرىپ، جۇڭگو كومپارتىيەسىنى يوق قىلىشىنى ئۈمىد قىلىمىز، دېيىشتى جۇڭگولۇق تور بەتچىلەر. ئەمدى يەنە بىر قىسقا خەۋەر ئاڭلىۋېتىڭ، ۋەتەنداش، بۇنى ئاڭلىۋېتىڭ جۇمۇ. ياپونىيە قىزىل سىزىقتىن ئۆتتى. بەش بۇرجەكلىك بىنا ھەيران قالدى. ئامېرىكىدا بەش بۇرجەكلىك بىنا ھەيران قالدى. ئاخىرقى 48 سائەتلام ۋاقىت قالدى. بۇ ۋاقىتتا ئاڭلىسام، كۆرۈپ باقسام، بۇ 48 سائەت دېگىنى ئىستراتېگىيەلىك ۋاقىتكەن جۇمۇ. ئىستراتېگىيەلىك ۋاقىت. 48 سائەتلام ۋاقىت قالدى. رىچارد مانگېر، ياپونىيە 1945-يىلدىن كېيىن تۇنجى قېتىم قىزىل سىزىقتىن ئۆتتى. جۇڭگونىڭ ھەربىي ئىنكاسى بەش بۇرجەكلىك بىنانىڭ، يەنى لى گۇاڭياۋ، سىنگاپورنىڭ مەرھۇم داھىيسى، ئەينى ۋاقىتتىكى بۇمۇ خىتاي. لېكىن لى گۇاڭياۋ ئويغانغان ياپونىيەنى ئۇخلاتقىلى بولمايدۇ. ئويغانغان ياپونىيە ئەمدى ھەرگىز ئۇخلىمايدۇ. ئاسىيا ئەڭ ئاخىرقى ۋاقىت، 48 سائەتلا ۋاقىت قالدى پۈتۈن ئاسىياغا. ھەممە نەرسە ئۆزگىرىدۇ. ئويغانغان ئەقىل تور بېتى، 3-ئاينىڭ 3-كۈنى يۇتۇپ. ئامېرىكىنىڭ ھىمايىسىدىكى ئىقتىسادىي گەۋدە بولۇپ كەلگەن ياپونىيە ئەمدى بۈگۈندىن باشلاپ ئويغىنىپلا مۇستەقىل ھەربىي ئىشلار ۋە زەربە بېرىش ئىقتىدارىغا ئىگە ھوقۇقىي قۇدرەتلىك، ھەقىقىي قۇدرەتلىك، ھوقۇقى ھەم قۇدرەتلىك بىر دۆلەتكە ئايلىنىدۇ. بۇ يەردە بۇ لېكسىيەنى ئاڭلىدىم، ۋەتەندىشىم. ئاڭلاپ بولۇپ قارىسام، نېمە ئىكەن دېسىڭىز، قىزىل سىزىق دېگەن گەپ خەلقئارا جەمئىيەت، يەنى شۇ ۋاقىتتىكى ئىتتىپاقداش ئارمىيە، ئامېرىكا قوشما شتاتلىرى باشچىلىقىدا ئىتتىپاقداش ئارمىيە سىزىپ بارغان قىزىل سىزىق، ئاساسىي قانۇن قىزىل سىزىقى. ھازىر بۇ قىزىل سىزىقتىن ئۆتتى دېگەن گەپ، ياپونىيە ئاساسىي قانۇننى ئۆزگەرتىدۇ دېگەن گەپ. چۈشەندىڭىزمۇ؟ تازا ۋاقىتقا ئۈلگۈرۈپ كېلىۋاتىدۇ يا بۇ ئاجايىپ بىر قىسمەت ھا، ۋەتەنداش. مەسىلەن، ئىران گۇمران بولدى، خىتاينىڭ گۇماشتىسى. ئىران گۇمران بولدى، روسىيە جىمجىم. خىتايمۇ ھەتتا بۇنىڭ ئىپادە بىلدۈرەلمىدى. مەسىلەن، خىتاينىڭ تەشكىللىشىدە ئىراننى ئوتتۇرا ئاسىيادىكى بەش دۆلەت گۇرۇھىنىڭ قاتارىغا ئېلىپ كىردى، ھەمكارلىق تەشكىلاتىغا ئېلىپ كىردى. خىتاي يەنە ئىراننى ۋە روسىيە بىلەن بىرلىكتە جەنۇبىي ئافرىقىدىكى ئالتۇن كېسەك بەش دۆلەت گۇرۇھىغا ئېلىپ كىردى، ۋەتەنداش، خىتاي. ئاخىرى خىتاي ئىراننى نېفىت بىلەن جۇڭگونى تەمىنلەيدىغان مەنبەگە، خام ئەشيا مەنبىيىگە ئايلاندۇردى. بىر ھېسابتا 20% ئەتراپىدا ئىراننىڭ خام نېفىتى جۇڭگوغا كېلىدۇ دەيدۇ. بىر ھېسابتا 90% خام نېفىتى ئىراننىڭ جۇڭگوغا كېلىدۇ دەيدۇ. ھازىرقى سۆزىمىزدە ئېيتايلى، ۋېنېسۇېلا قولدىن كەتتى، ئۇنىڭ نېفىتلىكى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ كونترول قىلىشىغا ئۆتتى. بۈگۈن ئىران قولدىن كەتتى، ئۇنىڭ خام نېفىتلىكىمۇ ئوخشاشلا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ياكى ئامېرىكىپەرەس بىر يېڭى ھاكىمىيەتنىڭ قولىغا ئۆتىدۇ. پاناما كەتتى، ئالىي سوت ھۆكۈم چىقاردى. ھەر قانداق دۆلەتنىڭ پانامانىڭ قايرى بىر قانالىنى بىر نېمە سېتىۋېلىپ، ئىقتىسادىي ياكى سىياسىي پائالىيەت قىلىشىغا رۇخسەت يوقتۇر. كەتتى پاناما. گرېنلاندىيە، بۇ ياۋروپالىق سەكرەۋاتىدۇ، مەسىلەن، دانىيە دېگەن دۆلەتلەر، گەپ بۇ يەردە ئەمەس. بۇنىڭ تەكتى گرېنلاندىيە ئارىلىدىن پايدىلىنىپ روسىيە، گرېنلاندىيە ئارىلىدىن پايدىلىنىپ خىتاي، جۇڭگو شىمالىي قۇتۇپقا، يەر شارىنىڭ شىمالىي قۇتۇپىغا ھۆكۈمرانلىق قىلماقچى بولۇۋاتىدۇ. شۇڭا پىرېزىدېنت دونالد ترامپنى قوللايمىز بىز، شەخسەن ئۇيغۇرلار ھەم پۈتۈن دۇنيا قوللايدۇ ھەم شۇنداق. گرېنلاندىيە بۈگۈن روسىيەنىڭ قولىدىن تارتىۋېلىنغان، خىتاينىڭ قولىدىن تارتىۋېلىنغان ئارال بولۇپ ھېسابلىنىدۇ، ۋەتەنداش. مانا مۇشۇلارنى سۆزلەپ ئەكەلسىڭىز، ئاخىر خۇلاسىلايلىمۇ؟ 3-ئاينىڭ31-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ بېيجىڭگە باردى. 4-ئاينىڭ2-كۈنىگىچە سۆھبەت. بەلكى بۇ سۆھبەت سەنمىكى، مەنمىكى، مىكى، تېكى، سەكى دەيدىغان سۆھبەت ئەمەس. بۇنىڭ سەۋەبى، سىمۋول خاراكتېرلىك سەۋەبى، ئۆتكەن يىلى 10-ئاينىڭ25-كۈنى ئامېرىكا سودا ۋەكىلى ياكى مالىيە مىنىستىرى بېيسېنت سىنگاپور، نو، مالايشىيا، مالايشىيانىڭ كۇئالا لۇمپۇردا بەشىنچى قېتىملىق سۆھبەتنى ئۆتكۈزدى، ئاخىرلاشتى. ئامېرىكا بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا دەيدىغان گەپلەرنىڭ ھەممىسى ئاخىرلاشتى، ۋەتەنداش. تۈگىدى. ئەمدى قانداق قىلىسەن دېگەن گەپ. مەن سىلەرگە تۈنۈگۈن يەتكۈزگەن، ئىككىنچى كۈنىما، بىرىنچى كۈنى يەتكۈزگەن خەۋىرىم. ئاجايىپ خەۋەر، ۋەتەنداش. مەن ئۆزۈممۇ مۇشۇ يىلغىچە ئەنسىرەپ يۈرگەن ئادەم. چۈنكى مەن موسكۋا شەرتنامىسىدىن خەۋەردار ئادەم. چۈنكى مەن يالتا شەرتنامىسىدىن تولۇق بولمىسىمۇ خەۋەردار ئادەم. شۇنداق، سەن ئايانى ئالساڭ، مەن مايانى ئالسام، ئىككىمىز سودىلاشساق، تېگىشسەك دەيدىغان ئىش يەنە يۈز بېرەرمۇ دۇنيادا دەپ ئەنسىرەپ تۇرغان بىر شەخس ئىدىم. بۇ قېتىم ئامېرىكىلىق، گەرچە خەۋەردە دېيىلگەندەك جۇڭگوپەرەس ئامېرىكىلىق بولسىمۇ، شۇنداق دەپتۇكى، دەيۋىد پامپتون، لەپتون، دەيۋىد لەپتون شۇنداق دەپتۇكى، سەن بۈگۈن ما ئورۇننى مەن ئالىمەن، ئا ئورۇننى سەن ئالىسەن، ئامېرىكا دەيدىغان سەۋىيەدىكى دۆلەت ئەمەس جۇڭگو. سەن ئۇ ئورۇندىكى دۆلەت ئەمەس جۇڭگو. بۈگۈن مېتافىزىكىلىق كۈچ ئامېرىكىنىڭ دۆلەت كۈچىدۇر. بۈگۈن مەنمەن دەيدىغان كۈچ ئامېرىكىنىڭ دۆلەت كۈچىدۇر. بۇ يەردىكى تۆت رايون، تىبەت رايونى، ئۇيغۇرىستان رايونى، مۇستەملىكە، تەيۋەن ھېلىقىدەك، شياڭگاڭ، خوڭكوڭ ھېلىقىدەك، ئىچكى موڭغۇلىيە. بۇ ھازىر ئېغىزغا ئېلىنمىغان بىلەن ھېسابتا دەپتەردە بار رايونلار. بەش رايوندا خىتاينىڭ ھەددى ھەققى يوق. بۇ رايوندا خىتاينىڭ سۇبيېكتى يوق، ھوقۇق سۇبيېكتى يوق. بۇ رايوندا خىتاينىڭ زېمىن تەلىپى تەۋەلىكى يوق. چۈنكى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلىتى 2021-يىلى 3-ئاينىڭ18-كۈنى بىرىنچى قېتىملىق ئالياس سۆھبىتى دەپ بولدى. سابىق دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن سۆھبەت جەريانىدا دېدى ۋە سۆھبەتتىن چىقىپ مۇخبىرلارغا دېدى، ئۇيغۇرىستان، تىبەت، تەيۋەن جۇڭگونىڭ زېمىنى ئەمەس. ھەرگىز جۇڭگونىڭ زېمىنى ئەمەس. بۇنىڭ مەنىسىنى مەن ساڭا يېشىپ بېرەيمۇ، جۇڭنەنخەي؟ بۇنىڭ مەنىسى نېمە بىلەمسەن، خىتاي؟ ھەي، يەنە بىلگۈچىلىكىڭ يوق جۇمۇ. ھېلىقى 4 ياشلىق بالىنىڭ ئەقلىگە ئەقلىڭ يەتمەي، 750 مىليون كامېرانى ئۆزۈڭ ئورنىتىپ، ئۆزۈڭ بەلگىلەپ، پۈتۈن خىتاي دۆلىتىنىڭ مەخپىيەتلىكىنى خەلقئارا جەمئىيەتكە چىقىرىپ بەرگەن خىتاي، سەندە كاللا بولمايدۇ، خىتاي. ھەي، ئەقىل بولمايدۇ، خىتاي. ئاجايىپ، ئاجايىپ بىر رىۋايەت دەيمەن، 21-ئەسىرنىڭ رىۋايىتى. ۋەتەنداش. شۇڭا ئاخىرقى خۇلاسەم شۇكەنكى، ئەمدىلىكتە ئامېرىكا قوشما شتاتلىرى ئارمىيە ستاتۇسىدا دەپ بولدى. بۇ سۆزنىڭ مەنىسى سەن بىلمەيسەن، بىز بىلىمىز. نېمە مەنىسى؟ مۇستەملىكە. مۇستەملىكىلەرنى قويۇۋېتىشىڭ كېرەك. شۇ ۋاقىتقا كەلدىڭ، شۇ دەۋرگە كىردىڭ. جۇڭنەنخەي، مانى بىلىۋال. شۇڭا دەيمەنكى، بۇ يىل 3-ئاينىڭ 31-ى، 4-ئاينىڭ 2-كۈنىگىچە بېيجىڭدا ئۆتكۈزۈلىدىغان سۆھبەت. خامانىنى ئاغدۇردۇق. بىر ئاي ئىچىدە. ۋېنېسۇئېلانى ئاغدۇردۇق، مادۇرونى بىر ئاي ئىچىدە. پاناما كەتتى بىر ئاي ئىچىدە. ئۇنىڭدىن كېيىن جۇڭگوغا سودىدا ئەبەدىي ئېتىبار بېرىش سىياسىتىنى ئەمەلدىن قالدۇرىمىزمۇ قانداق؟ تەكشۈرۈش دوكلاتى 4-ئاينىڭ 13-كۈنىگىچە يېتىپ كېلىشى كېرەك. ئەگەر بۇ سودىدا ئېتىبار بېرىش سىياسىتى تۈگەيدىغان بولسا، ئەگەر ئامېرىكا بىلەن سودا قىلىمەن دېسەڭ، ئۇ ۋاقتىدا بۈگۈن 7 پىرسەنتلىك باج بىلەن سەن تاۋار ماللىرىڭنى ئامېرىكا بازىرىغا ئېلىپ كىرىۋاتقان بولساڭ، سودىدا ئېتىبار بېرىش سىياسىتى ئەمەلدىن قالدۇرۇلغاندىن كېيىن 70 پىرسەنتلىك تاموژنا بېجى بىلەن ئامېرىكىنىڭ بازىرىغا كىرىسەن، يا قاپاق باشلىقتا. كۆردۈڭمۇ؟ دۇنيا قانداقكەن؟ مەن باشتا دېدىم، ئۇيغۇر، ئۇيغۇر، بۇ بۈيۈك پەيلاسوپ. گەرچە كىتاب، دەستە-دەستە كىتاب يازالمىغان بولسىمۇ، ئۇنىڭغا بۇ مىللەتكە بۇنداق ئىمكانىيەت بولمىغان بولسىمۇ، ئۇيغۇر دېگەن بۈيۈك ئەقىللىق مىللەت. نېمە دەيدۇ؟ خوجامنىڭ خوجىسى بار، چامغۇنىڭ ئورىسى بار. چامغۇنىڭ ئورىسى بار، خوجامنىڭ خوجىسى بار. تەرجىمە قىلىۋالاي، خىتاي. مانا ساڭا ئۇيغۇر بالىلار تەرجىمە قىلىپ بەرسۇن، بۇنىڭ مەنىسى نېمە؟ تەرجىمە قىلىۋال. بۈگۈنكى ۋەزىيەت مانا مۇشۇ. ئەمدى گەپ، مېنىڭ دېگىنىم مۇشۇنچىۋالا ئىشلارنى تەييارلاپ بولدى. ئالدىن يۈرەر مارشى دېدۇققۇ، جۇڭگو ئامېرىكا توقۇنۇشىنىڭ ئالدىنقى مارشى دېدۇققۇ. مۇشۇنچىۋالا ئېغىر خەلقئارا بېسىمنى، مۇشۇنداق شارائىتنى، مۇشۇنداق مەنزىرىنى يارىتىپ، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ بۈيۈك ئوغلى، پىرېزىدېنت دونالد ترامپ، بۈيۈك پىرېزىدېنت، پىرېزىدېنت دونالد ترامپ 3-ئاينىڭ 31-كۈنى كەچتە بېيجىڭگە چۈشىدۇ. بىرىنچى سالام شۇنداق بولدىكى، قانداق مىجەزىڭ؟ جۇڭنەنخەي. يەنە باشقا گېپىڭ بارمۇ ياكى ھەممە دېگىنىمگە ماقۇل بولامسەن؟ مۇشۇنداق سوئال بىلەن بېيجىڭگە چۈشىدۇ. خۇدا شۇ كۈنلەرنى كۆرسەتكىنى نېسىپ قىلسۇن. ئاللا ۋەتەنداشلىرىم، ھەممىڭلارگە شۇ كۈنلەرنى كۆرسەتكىنى نېسىپ قىلسۇن. ئاللا.